السلام عليڪم سڀني کي خوش آمديد ۽ هينئر اسان توهان بلڪه هن وقت توهان ڏسي رهيا آهيو Sadia Channa official YouTube channel ۽ هن وقت منهنجي پياري ڀيڻ منهنجي دوست ۽ منهنجو دل جگر به چئي سگهجي ٿو تمام پياري آرٽسٽ توهان جي پياري لالي مشڪرن جي ڳوٺ جي ۽ منهنجي ڀيڻ سان مان ڪجهه ڪچهري ڪندس توهان به ڏسجو ۽ ڪمينٽ ڪري ٻڌائجو توهان کي ڪيئن ٿي وڊيو لڳي. السلام عليڪم وعليڪم السلام بلڪل ٺيڪ توهان ٻڌايو توهان خوش لڳا پيا آهيو الحمدلله بلڪل ٺيڪ ٺاڪ توهان ٻڌايو لالي ان سان هاڻي ڪچهري ڪنداسين ۽ مان پاڻ ٿورو سوچان ٿي ڇا ڪجهه به ڳالهايو جيڪو ڳالهايو ڪجهه به ڪجهه به ها رڪارڊنگ تي آهيون نه توهان پڇي سگهو ٿا ته اسان ڇا ٿا ڳالهائي سگهون ۽ منهنجو ننڍڙو ٿا ڏسو ٿا شرارتي ها هي ته ڳالهائڻ وئي اسان کي ڏيئي ڪونه ٿو ڇا ڳالهايون سوچي سمجهي ڳالهايون نه توهان ٻڌايو پنهنجو شبانه توهان جي ڇا مصروفيات آهن اڄڪلهه بس مصروفيون ته ڏينهن ڏينهن وڌن ٿيون وڃن کٽن ته نه ٿيون ۽ توهان جيڪو پروجيڪٽ وغيره جيڪو هلندڙ هجي هينئر ته مشڪرن جو ڳوٺ مشڪرن هونء ته ڪافي ساري ڪچهري ٿيندي آهي جڏهن ڪيمرا هٿ ۾ آئي ته سڀ ڪجهه وسري ويو ته ڇا ڳالهيون ڪجن تون ڇو ٿو تنگ ڪرين چپ ڪري ڇو نٿو ويهين ٻيو ٻڌايو شبانه ڪيئن آهيو خوش آهيو طبيعت صحيح لڳي پئي آهي الحمدلله بلڪل شبانه توهان جو فيورٽ رنگ؟ منهنجو بليڪ. بليڪ رنگ واو ڀلا بليڪ ڇو؟ بس مونکي سٺو لڳندو آهي سڀني ڪلرن کان اهو سٺو لڳندو آهي. صحيح هڪڙو ته ڪانسيپٽ اهو هوندو آهي ته ڪارو وڳو يارو توکي ڪنهن پارايو اهڙو ته ڪو چڪر ناهي نه؟ نه نه اهڙو چڪر ڪو به ناهي مونکي سٺو لڳندو آهي. اڇا ۽ کائڻ پيئڻ ۾ ڇا پسند آهي توهان کي؟ کائڻ پيئڻ ۾ ته مان برياني جام کائيندي آهيان ان جي لاء ته مان موٽي ٿي وئي آهيان. معنيٰ منهنجي ڀيڻ آهي ان جي ڪري برياني ئي پسند آهي ٻيو ڇا حال احوال ڪجي. ٻيو سڀ خير لڳو پيو بس شڪر آ. منهنجي يوٽيوب چينل جي لاء ڇا چوڻ چاهيندو. مان ان جي لاء اهو ئي چوندم ته جيترو ٿي سگهي ان کي لائڪ ڪيو ڪمينٽس ڏيو ۽ سٺيون سٺيون ويڊيو اينديون آهن هن تي توهان ڏسي سگهو ٿا اسان به هينئر توهان سان گڏ آهيون ان جي لاء ته جيترو ٿي سگهي لائڪ ۽ ڪمينٽس ته حق آهي نه. بلڪل ۽ منهنجي چينل کي سعديه چنا آفيشل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ شبانه سان ٻيهر به ڳالهه ٻولهه ٿيندي هينئر ته مان پاڻ سوچان ٿي ته ڇا ڳالهايان ڪيمرا ته آئي اٿوي سوچ ۾ ۽ توهان جا سوال به جيڪي ايندا انشاء الله نيڪسٽ ٽائيم شبانه کان اهي سوال انهن سوالن جو جواب وٺنداسين ته ها ضرور ان کان ڪوئي سوال ڪرڻو هجي ته توهان ڪمينٽس ۾ ڪري ڇڏيو انشاء الله تعالي شبانه توهان کي پاڻ جواب ڏئي ڇڏيندي بلڪل ۽ منهنجي ڀيڻ گهر ويٺي آهي نه سنڌيا جيڪا ڊرامي ۾ مون سان گڏ سنڌيا ڪم ٿي ڪري سنڌيا سنڌيا پاولي. جي بلڪل سنڌيا سان به ڳالهه ٻولهه ٿيندي ها. ۽ هينئر اسان الله حافظ ٿا ڪيون وري نيڪسٽ وڊيو ۾ سنڌيا توهان سان گڏ هوندي پر سان گڏ هوندي پر ضرور مون کان جواب پڇجو ضرور ضرور ٺيڪ آهي نه مون کي انتظار رهندو الله حافظ الله حافظ.